بسم اللہ، بسم اللہ جناب، ویلکم۔ مبارک ہے جی۔ بہت شکریہ، خیر اللہ مبارک۔ سوہنی آمد وی زندگی سٹارٹ ہوئی، اللہ کامیاب کرے بھائی۔ آمین۔ ساڈی دعا ہے۔ جی تکی ہے نا، اپروں تے کچرا چایا سا، پر مٹی بہت زیادہ ہے۔ میکی یقین کرو، صفائی نہ ہووے تے میکی سکون نہیں لگنا۔ تو یہ جڑا نا آج کل سارے بلاک چانے، انہاں کی سٹنا کون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اج نے خوبصورت ولاگ نا کرنے آں آغاز۔ اج ہے دن بدھ نا اور تاریخ ہے اج 19 نومبر۔ تے اج نے ولاگ نا اساں کری کندا آغاز۔ دن نے تقریباً ٹائم آئی تھنک 12 ہوئی گئے چکے وے، پورے 12 ہوئی گئے۔ اور اج نا دن جڑا ہے نا، وہ ہے کم نے، مکاناں نے کم نے حوالے نال۔ سو اج نا دن کم جڑا ہے فائنل کرنا ہے۔ لیبر آئی وی ہے، دو بندے ٹھیکیدار ہونا، تے اس نال ایک مزدور ہے۔ کوئی کم اپر جڑا ہے نا، وہ پینڈنگ سی۔ تے اصل وچ انہاں کم ہونے نا کافی زیادہ، انہاں ٹھیکے ایک ٹائم وچ چار چار پنج پنج ٹھیکے انہاں کیتے ہونے، ایک دھڑا ادھر، ایک دھڑا ادھر۔ سو میں انہاں آخیا کہ مکی جڑا نا کم مکائی دیو، اے کم مکاسو، پھر تساں نی جڑی پیمنٹ ہے نا، او فائنل جڑی تساں نی جڑی بننی ہے جتنی، او تساں کی میں دیاں، تے میں جڑا نا آزاد ہوئی جاں۔ پھر مکی اے دماغ جڑا نا ایک ہونا نا بندے کی کہ کیڑا لے اے کم مکیا تے پھر انہاں نی پیمنٹ کراں۔ سو انہاں کی میں آخیا تساں کم مکاسو، تساں نی پیمنٹ جڑی بقایا ہے، او تساں کی دیاں۔ سو تساں پھر ساڑے سوں آزاد ہو جائی سکنے ہو۔ تے بقایا پھر کم مکانے سوں بعد چھتا پر کافی جڑا نا کچرا ہے، او وی صاف کراساں، اندروں چوں کراساں۔ تے نال نال تساں دساں کہ اج نا جڑا کم پینڈنگ ہے، او کیڑا آیا، او کس طرح آیا۔ باقی کافی سارے بندے سوچنے سن کہ میں نا مکاناں نا کم جڑا پچھے ولاگ لایا سا، او مکان کمپلیٹ ہوئی گیا۔ تے اس نے جی میں حالانکہ دسیا سا کہ کمپلیٹ نہیں ہویا۔ سو پتہ نہیں بندے زیادہ سوچنے کہ مکان ماڑا کمپلیٹ ہوئی گیا۔ اے ریڈ سٹرکچر جڑا ہے نا، اس نے وچ اجے کچھ چیزاں جڑیاں پینڈنگ سن، تو او انشاءاللہ جلد ہی ہن کمپلیٹ ہوسن۔ پھر اس تو بعد جڑا نا میں فائنل ولاگ، اس تو بعد ایک میں فائنل ولاگ بناساں، جس نے وچ میں تساں کی پراپر پورے ولاگ نے اندر ہر چیز دسنی ہے، اور سارے جڑے اس نے شاٹ اس نے ڈرون نے اور اندر سوں باہر سوں اس کی میں صحیح کری تے دساں۔ باقی یہ صفائیاں وغیرہ یہ بھی ہوئی جاسن، تے پھر تساں کی ہر چیز جڑی ہے نا وہ پتہ چلی جاسی۔ اور ایک چیز اور بھی ہے کہ کافی بندے جڑا نا اس کوٹھی نا، اس بنگلے نا جڑا ڈیزائن ہے نا، وہ بہت پسند کیتا، نقشہ بہت بندیاں پسند کیتا ہے، اور کافی زیادہ بندیاں آخیا کہ اساں کی یہ جڑا نا پسند آیا، سو اساں بھی اس طریقے نال بنانا چاہنے آں۔ تے میں آخیا جناب موسٹ ویلکم، تساں بناؤ، اگر تکنا چاہنے ہو تے آئی جاؤ، ہن ریڈی ہے جڑا اس نا ریڈ سٹرکچر ہے۔ باقی تساں کی اندازہ ہوئی جانا جلے یہ چیز بنتی ہے نا، تے اسے کی پلستر ہوسی تے اگے فنیشنگ جڑی ہے، بس یہ جڑیاں چیزاں اس نے اوپر ہی ہونی ہے نا، تے پھر اگے وہ بندے پر ڈیپینڈ کرنا کہ بندہ کس طرح کرانا۔ تے آئی جو چلنا میں اپر، تے اپر جلی دسنا تساں کہ اوپر کیا ہوئی رہیا۔ سو چھت نے اوپر میں آئی گئے ہاں، اے تکی سکنے ہو۔ لاسٹ جڑی میں ویڈیو بنائی سی نا، اس نے وچ ایک چیز تساں تکی سی، او اے سن بنتیاں چیزاں چنائی ہوئی سی اوپر، تے اس نے اوپر نا اے چیز اجے نہیں سی لگی ہوئی، اور اے ہن لگی ہے نا، اس نا لک اور اس نا ڈیزائن جڑا نا، وہ زیادہ ہن خوبصورت ہوئی گیا۔ ٹھیک ہے، اس نے چ اے جلے پلستر ہوسی نا، ماشاءاللہ ہور زیادہ پیاری لگسی۔ اس طرح تے تکو نا، اس سائیڈ اپر بھی اے چیز بنتی ہے، اے تکو۔ اور ایک تساں میں اور بھی چیز دسنا چاہنا کہ اتھا جڑی ہے نا، بندے پچھنے سے ماڑے کول کہ لوہے والی گرل ہے یا کیڑی ہے، تے او اے لوہے والی گرل نہیں ہون لگی اس جگہ پر۔ اس جگہ پر نا سیمنٹا نی بنتی وی گرل ہونی ہے، اور جس لے لگسی نا، او پھر بعد وچ او انشاءاللہ ولاگ جڑا نا ضرور اس نا وی ایسی، پر میں خیر اتھا نہ ہون لگا، پر میں ویڈیو جڑی ہے نا او بنواساں، ٹھیک ہے۔ باقی اس سائیڈ اپر اے چیزاں جتنی وی ہیں نا، اے تیار ہوئی ہیں نالو نال۔ تے اے جڑیاں اساں اتھا گھر بنائیاں سیاں آپے اتھا انہاں ٹھیکیدار ہوراں، تے اے آلیاں جڑیاں نا ہن ایکسٹرا بچی گئیاں۔ چلو انہاں نی خیر ہے۔ باقی اے سارے ٹھیکیدار صاحب ہیں۔ ٹھیکیدار صاحب، کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے؟ بس آج آخری دن ہے کام کا۔ باقی کیسا ادھر ٹائم گزرا ہے؟ ماشاءاللہ بہت جو ہے نا لوگوں نے پسند کیا ہے۔ تو یہ ٹھیکیدار صاحب ہیں جی، جنہاں یہ ماشاءاللہ سارا کم کیتا ہے اور اج جڑا ہے نا فائنل کرنے پے کمے کی۔ اس سائیڈ پر او کونے وچ نا اتھا کم رہنا آیا جڑا اج میں تساں دسنا۔ اج یہ آلا اوپر اے چیز جڑی ہے نا، اس نے اوپر فائنل جڑا نا ایک چیز پڑی لگسی ہے۔ سو یہ پھر کمپلیٹ ہو جاسی۔ اس سائیڈ پر بھی یہ فائنل پڑی لگی جاسی اج انشاءاللہ۔ تے باقی اے چھت نے اوپر نا، اے کافی کچرا آیا، جس لے کم ختم ہوسی، فیر اس تو بعد اے اوپر ساری صفائی کرساں، چھت سارا جیڑا نا فائنل ہوئی جاسی۔ تے باقی ادھر بھائی ہور وی آئی گئے۔ تے ہن ٹینکی نے اوپر نا، چھتہ نے اتھا اوپر اک سائیڈ اپر ردا لگسی، اے وی کمپلیٹ ہوئی جاسی انشاءاللہ۔ باقی اے چیک کری سکنے ہو، اے نیچے سارا پہلے آلا مکان، اس نے نیچے اتھوں اپروں دسنا۔ تے باقی اج کوئی موسم وی تھوڑا جیہا فوگی جا ہویا، بارش کوئی نہیں ہونی۔ لو جی، تکی رہے ہوسو کہ ادھر نے نا پانی شانی مارے آ۔ تے اج جیڑا نال تساں اپر دسیا سا نا کم ہونا سا، اے میں نیچے دل کیتا کہ نا اے جیڑے کمرے نا انہاں کی صحیح کری صاف کراں۔ اے مٹی تکی ہے نا، اپروں تے کچرا چایا سا، پر مٹی بہت زیادہ ہے۔ میکی یقین کرو، صفائی نہ نہ ہوئے تے میکی سکون نہیں لگنا۔ تو اے جیڑا نا اج کرنے پے آں صفائی، اے سارے بلاک چانے، انہاں کی سٹنا بن۔ او تھا خارس پیچھے ہٹیو، پیچھے ہٹیو۔ تو اس طرح اے ساری صفائی کرساں۔ ادھر آئیو، آئیو ادھر۔ اے تکو، اے میں اس کی جیڑا نا ادھر صاف کری چھوڑیا، بالکل بہترین ہوئی گیا ادھروں۔ اے ساری جتنی وی ہے نا، اے صفائی کیتی۔ اس طرح اس کمرے وچ وی، اے کمرہ وی بالکل صاف کری چھوڑیا ہے۔ اے دھونا اس بارے ہے کہ ہن اگے جیڑا نا، اتھا ہن کم والی گل تے کونی نا، وقتی صاف صوف ہوئی پے ہوسن، گند کونی ہے۔ سو خوشی غمی انسان نے زندگی وچ چلی سکنی ہے۔ سو اے صاف ستھرے ہون نا، بندے مسئلہ نہیں ہونا۔ سو ادھر نکے وی آئی گئے سکولوں پڑھی تے، ویڈیو ہن مسے آلے آئے تے شروع ہوئی، نہیں تے میں یقین کرو کلیاں ویڈیو بنانا مشکل ہوئی جانا۔ ہن اس لے ذیشان کیمرہ پوریا تے اے چھوٹے چرمے نے انہاں ایک بڑی غلطی کیتی ہے، اے میں پوڑی گھندی انہاں نی غلطی۔ اے بھرنے رہے اتھے مٹی۔ اے ریتا اتھے کیاں بھرنے رہے ہو؟ جی؟ می بہت حالا۔ اے میں جیڑا کڈیا سو ٹھیک نہیں سا۔ چلو نال نال تساں صاف، نال نال صفائی کرنا، نال نال تساں دسنا۔ تے یقین کرو نا، ایک دفعہ اگے ویسے صفائی کیتی ہے، تے ہن اس نال اگے گٹھا کرنے پہ، پھر ہن اسی جیڑا پانی مارساں نا، پھر وی اے صحیح جے تے تاں کم رکی۔ اگر اے صفائی نہ کراں تے یقین کرو اے سارا کچرا اتھا جمع ہویا ہوا ہے۔ پھر جس طرح نیکسٹ لیبر اچھنی نا فرش بانے والی، او پھر اتنی ڈیپلی صفائی نہیں کرنی ہے۔ بسم اللہ، بسم اللہ جناب، ویلکم۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مبارکاں ہون۔ خیر مبارکاں، خیر مبارکاں۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت بھی ٹھیک ہے؟ کیا وجہ؟ کوئی رستہ تھوڑا جہا بھلی گئے سو؟ بھلی گیا نا، سچی پچھاں، پچھلا ٹرننگ ہے، اتھوں بھلی گیا سا۔ اچھا، اچھا، چلو۔ کھلی گیا، میں کہیا ہن کب تک فون ماراں دی پتہ کراں کہ ہاں، نہ، ٹھیک ہے نا، اے سدھی روڈ سی نا، اصل اساں تاں بورڈ ہی لایا ہونا سی، تے او بھجی گیا، پھر تھوڑا جہا بندے کنفیوز ہوئی جانے۔ چلو، آئی جاؤ۔ سناؤ، صحت طبیعت، ہور والدہ ہوراں نی سناؤ، ٹھیک ٹھاک ہن؟ چلو، اللہ تعالیٰ صحت دے جی۔ بالکل جناب، بھائی ہور کوئی تقریباً مہینہ کو ہوئی گیا آئے سن، انہاں نی والدہ ہور جیہڑا نا، کوئی انہاں نی صحت خراب ہوئی گئی سی اچانک ہی، تے اللہ تعالیٰ انہاں واسطے سارے دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں صحت دین، کہ والدین نا جیہڑا سایہ ہونا نا، اے یقین کرو، اس جا کوئی ہور سایہ ہے ہی کوئی نہیں ہے۔ تے والدین نا سایہ ہمیشہ سر اپر اللہ تعالیٰ قائم و دائم رکھن۔ آمین، آمین۔ تے باقی آئی جو بہنے آں، پھر تساں وزٹ بھی کراساں اگے پچھے۔ انشاءاللہ۔ میں اصلی لگیا ساں کم ادھر اندر، تے اج فائنل کوئی ڈے ہے تے سارا جیہڑا نا فنیشنگ وغیرہ ہونی پئی۔ سو اس مارے نا چلو اندر جلو نا بہنے آں۔ لو جی، ماشاءاللہ، بھائی ہور سپیشلی آئے، بہت خوشی ہوئی ہے۔ تے انہاں دا تھوڑے دن بے شک واپس بھی لگا جانا۔ انشاءاللہ اتھے جائی تے ملاقات ہوسی، بڑا اچھا ٹائم گزرنا رہیا اتھے بھائی، اچھنے رہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہن کیا پتہ کدوں ٹائم ایسی، کیا پتہ بروری برابر کٹھے ایساں پاکستان۔ چلو، اتھے انشاءاللہ تے ایساں ہی۔ اتھے تے انشاءاللہ، اتھے تے ہوساں ہی ہوساں نا، پر جیہڑی اتھے نہیں سی نا۔ ہاں، او بالکل۔ لاسٹ ٹائم جیہڑا اساں گئے آں، میں کہیا، می نہیں لگنا کہ اگلی دفعہ سارے دوست اساں اس طرح کدے بڑے ٹور اپر کٹھے جاں۔ حقیقت ہے۔ اور یقین کرو، بڑا اچھا ٹائم سی۔ یہ گل ہے۔ تے باقی تساں ماشاءاللہ اتنا خوبصورت پیارا کیک آندا، یقین کرو، بہت بہت شکریہ، بڑی خوشی ہوئی ہے اس موقع پر۔ تے تساں ماشاءاللہ اتنا قیمتی ٹائم کڈی آئے ہو۔ تساں کی مبارک ہے جی۔ بہت شکریہ، خیر مبارک۔ اللہ تساں نی زندگی سٹارٹ ہوئی، اللہ کامیاب کرے بھائی۔ آمین۔ ساڈی دعا ہے۔ بالکل جناب۔ بڑی خوشی ہے بھائی۔ چلو اللہ خیر کرے، اللہ نی خیر ہونی چاہینی ہے۔ نیک آخنے نا، نیک خواہشات ہون، نیت ٹھیک ہونی چاہینی، تے اللہ تعالیٰ ہر جگہ جیہڑا نا کامیابی دینا۔ بالکل جی۔ باقی جناب کیک کٹنے آں۔ کٹو جی۔ لاؤ نا جی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ ایک دفعہ پھر جناب نا بہت بہت شکریہ۔ ہاں جی، شکریہ کیا جی۔ چلو، کوئی کٹنا ہی نہ، بڑا نہ ہو جائے۔ ہیلو جی۔ کرو بسم اللہ جی۔ نمبردار ہوراں گپ شپ لائی، چاہ شاہ پیتی، کیک شیک کٹنا، اس بعد انہاں کی گھراں نا وزٹ پورے نا کرایا۔ تے انہاں تے ماشاءاللہ انہاں تکیا، انہاں بڑا پسند آیا۔ تے کافی بندے جیہڑے نا، جنہاں بہت زیادہ پسند کیتا، انہیں اچھا لگایا، انہیں آخیا کہ ماشاءاللہ بہت ہی پیارا ڈیزائن ہے۔ تے بعض دفعہ ہونا نا کہ جیہڑا تساں اس چیزا کی موقع پر تکو نا، اس زیادہ پیاری لگسی۔ تے انشاءاللہ نال نال کم ہونے رہسن، اللہ کرے، اللہ نی طرفوں خیر ہونی چاہیے۔ کافی سارے بندے اے چیز پچھنے سن کہ جیہڑا تساں گھر سٹارٹ کیتے آ سی، اس نا کیا ہوسی؟ تے او تساں میں دسنا چاہنا کہ اے جیہڑا سی نا، اس کی آخنے ریڈ سٹرکچر۔ ریڈ سٹرکچر جیہڑا ساڑا الحمدللہ او آلموسٹ کمپلیٹ ہوئی چکے آ۔ نیکسٹ ویڈیو جیہڑی میں بناساں انشاءاللہ گھر نی، اس نے پورا گھر میں تساں دساں، مکمل پورا ولاگ ہوسی، ٹھیک ہے۔ اور ہر چیز جیہڑی تساں انشاءاللہ اس نے اندر پتہ چلی جاسی۔ اور اس تو بعد جیہڑے اگلے کم ہیں نا، او تساں پتہ جاسے کہ ماڑے بڑے بھائی ہن اتھے، تے انہاں انشاءاللہ نال نال کم جیہڑے نا سٹیپ بائی سٹیپ کرنے رہسن۔ کوئی اساں او ٹینشن کوئی نہیں ہے، انشاءاللہ او نال نال سارے کم جیہڑے نا او پچھے مکائی چھوڑسن۔ انہاں نے مکی 1% بھی مسئلہ کوئی نہیں کہ ہن جیہڑا نا اگلے کم کسے، کیونکہ مین چیز جیہڑی سی نا ماڑے واسطے او اے سی کہ اس کی بالکل کسے قسم نا کوئی فرق نہ لگا ہے۔ ڈھانچہ مین آ، اگر او بنی جائے نا صحیح کری تے پھر اگلے کم بندہ ٹیکے کا کرائی کننا۔ اگر اس نے فرق ہویا نا، پھر جی نیکسٹ لیبر اچھنی آنی، او جی انہاں نے صحیح کیتا، اے نہیں ہویا، او نہیں ہویا، پھر او باقی ہن میں وی نہائی دھوئی فریش ہوساں اور جساں مڑی بازار۔ تے اج جیہڑا نا بازار ہی بیساں کھلساں انشاءاللہ، سارے سنگی دوست اتھا ہی ہوسن، تکنے آں کن کن اچھنا تے کھانا شانا اتھا ہی گٹھیاں کھاساں۔ اور اج نا دن جیہڑا تساں تکی سکنے ہو ماڑا کماں ہی گزری گیا۔ سو ماڑے دن جیہڑے نا ہن اگے بڑے گھٹ رہنے۔ تے بس اللہ خیر کرے جیہڑے جیہڑے کم میں مکن۔ رات پئی گئی ہے جی، میں وی ہن گھروں نکلی پیا۔ سارے سنگیاں دوستاں ہی رابطہ ہوئی گیا تے او ویٹ کرنے ہوسن۔ میں ہن فیضان بھائی کی پک کرساں تے پھر پہنچساں ڈڈیال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت؟ اج کیا وجہ؟ ہتھ پکڑیا نے؟ او، کہاڑی لے کٹن گئے۔ اوہو، اے کوئی نویں مصیبت دکھنی ہوئی؟ بچت ہوئی گئی نا، کوئی زیادہ نقصان ہویا؟ ادھروں اے کٹن ہویا نا ماس ادھروں۔ اچھا۔ اے ادھر ناخن جتھا اتھا جیاں کٹن ہویا، ادھروں اس طرح ول مطلب کرنا۔ چلو، اللہ خیر ڈنگے کرے۔ تقریباً پنج چھ لگی جانے سے، ترے لوائے۔ اللہ، چلو۔ درد لگنا سا بوٹا۔ اللہ، چلو، اللہ خیر کرے۔ اور سناؤ؟ خیریت، ٹھیک ٹھاک۔ چلو، جلنے آں جی ہن۔ اللہ خیر کرے۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اج کوئی دیسی انڈے چائے نے؟ بس اساں آیا آخری آخری چودھری ہوری انڈے کھلاؤ۔ اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور شاہ جی، صحت طبیعت؟ اللہ نا شکر۔ لبھے جانی میں لبھے ہیں، ہن کیڑی گل؟ نہ، ٹھیک ہے، ہن بہتر ہونے پتہ سردی نے علاقے جلے ہیں نا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اے چلو انڈے شنڈے جڑے کہ کھوالا نا ہے نا۔ ہاں۔ ہاں، اے ہن پھر کھڑنے بھی پیسن۔ ہاں، ویڈیو بننی ہے۔ انگلینڈ بھی کھڑنے پیسن۔ انگلینڈ نہیں ایسا۔ اے جتنے، ادھر گل سنو نا شاہ جی، اے جتنے انڈے نا، اتنے دھڑے بھی میں اتھا آیا، اے بھی یاد رکھو نا۔ ایک ایک کھاؤ، ایک ایک کھاؤ، تے حساب میں شرط لئی گئی۔ اللہ، ٹھیک ہے، چلو صحیح ہے۔ چلو۔ چلو، ماڑے جے بندہ دو انڈے کھانا، تساں اے تے گھٹ رکھیا ہے، ایک انڈا۔ ہاں۔ اے ریٹ دو والا نہیں، ٹھیک ہے، مکائی اٹھو۔ اللہ۔ چلو جی، بہنے آں، گپ شپ لانے آں، تے اے تساں کھائی بھی رہے ہو نا جی؟ نال والے بھی۔ واہ، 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 بہت ایڈوانس ہو قسم ہے۔ باقی پارٹیاں کتھے آئیاں؟ باقی جی، نمبرداراں نا کون مار رابطہ ہویا۔ اچھنے، اچھنے، او بھی اچھنے۔ ہاں۔ چلو، اللہ خیر کرے۔ پارے آلے جنے بھی پہنچے۔ ہاں، اس نے، اس نے۔ اوئے، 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 انہاں دا بھائی نہیں کونی۔ میں انہیں صبح ہوئی سی گپ، باں تے او شامی یہ گل ہوئی سی، میں سا آئی جو گپ ہو سی۔ شاہ جی راتی کال کرنے سے ہوتا ہے۔ او بزی تھے، کوئی ٹائم مسئلہ تے تکنے ہیں کس طرح۔ ہاں، چلو، چلو۔ اللہ خیر کرے، او بھی اچھا نا۔ ہاں، پھر گپ ہونی۔ ہونی ہے بھائی، ٹھیک۔ ہاں۔ یاداں ہی رہی جاسن۔ بس یہ میں اگے سوچنا تھا، میں اے ٹھیک جاسن سارے۔ بالکل۔ خالی ہو جاسن۔ چودھری پتہ نہیں کیا بیا چاہ رہے، میں تو تساں ایڈا ہوساں تاکہ چلو، تساں تاں بہ کرے۔ چلو، انہاں نال آ۔ تاں چلو۔ بقایا چودھری لا جاسی۔ چلو جی، زندگی وفا کیتی جانا مفتی تے ہاں۔ پھر لسن اللہ پھر انشاءاللہ، انشاءاللہ۔ تساں اتھا ہوسو۔ نہ، نہ، کوئی نہیں۔ ٹھیک، تساں دسدے جلے کافی بندے کمنٹ کرنے اس طریقے نے۔ ہاں۔ تو کچھ جواب بھی دتے، ماشاءاللہ، بالکل، اچھے جواب دتے نے۔ میں انہاں کی بولنا چاہنا وا، تکو تساں آنے ہو جی، تساں کچھ آسن جی، اچھو جی، اساں رجی گئے ہاں۔ اے گل اے ہے کہ ہر کوئی جانا محنت مزدوری واسطے، اگر اتھا ہے تاں اتھے ہی بندے کم کرن۔ سارے تساں جانے ہو، تکو ہر بندہ اپنی فیملی کی چھکو چھک کرنا یار، دوئے کی کیا کرتے، تنقید شروع کری گئی۔ ہاں، دوئے نصیحت کرنے نا، اصل پتہ نہیں کیا۔ اتھوں جلے انگلینڈ جانے نا، تاں اتھوں اتھا نے سمجھانے، ادھر نہ اچھا ہے، اتھا مزدوری اوکھی ہے، اے آ، اچھا، آپوں مڑی واپس نہیں اچھنے۔ نہ، نہ، تے اتھا نے خالی مشورے دینے۔ اے گل ہے نا، شاہ جی، پتہ نہیں کیا، جڑے آخنے نا، اساں اتھا جائی تے اوکھے ہونے آں، اگر انہاں نے کرتوت چنگے ہون نا، تے یقین کرو نا، اے جڑے جس طرح آنی بھیڑے بھیڑے کمنٹ کرنے نا، اے انہاں نے کرتوت مارے۔ بالکل۔ اے جس طرح اتھا کمنٹاں وچ اے کوئی اپنا پڑاس کرنے تے منہ نال اتھا بھی انہاں نی زبان نہ ٹھیک ہوسی، جس فیملی وچ او جانے ہوسن۔ اتھا بھی جگہ پر محنت کرو، اپنا کم کرو، اپنی فیملی نال اچھے ہو تے بالکل۔ انسان کامیاب ہی کامیاب ہے۔ یہ گل ہے جی، اے زندگی نہیں، ہر جگہ تکو نا انسان، خوشیاں بھی تکنا، پریشانیاں بھی تکنا، دکھ درد تکلیف، یہ تو ہر جگہ ہی ہیں۔ یہ اگر کوئی اتھا، یہ گل ہے نا، باقی کسے نا نصیب اچھا ہونا، کسے نا ماڑا ہونا، کوئی اتھا سوکھا آیا، کوئی اتھا سوکھا آیا۔ ہاں۔ دعا نہ دے سکنے کسے کی تے اے تے نہ آخو، ہاں۔ جی، اچھو جی، اتھا پرونٹھے پکے، ہاں۔ فلانا ٹھیک ہے۔ او شاہ جی، ہزار بان، لکھاں بان، میں تاں جاساں ہی جاساں، پیس جو مرضی کرن۔ یہ گل ہے۔ ہاں، اے جڑے کمنٹ کر رہے نا، اے گئے سے، انہاں کول واپسی نے ٹکٹاں نے پیسے کوئی نہیں سے، تے ماڑے کول اللہ نا شکر ہے، میں 10 پھیرے بھی لانا تے اتنے ماڑے کول آئے کہ ماڑے کول مکنے نہیں ہے تے۔ ٹھیک ہے؟ اے تساں نہیں، تساں کی ٹینشن ہوسی، میکی ٹینشن کونی ہے۔ یہ گل ہے، الحمدللہ، انشاءاللہ بہتر ہوسی، ٹینشن نہیں کینی۔ باقی کچھ بندے نے اچھے کمنٹ ہوئے ہونا، ماشاءاللہ جی، اپنی فیملی کول یقین کرو۔ بڑے بڑے اچھے، پر دو چوں نہیں بنے، ہر جگہ ہونے اس طریقے دے بندے۔ اے جڑے نا آنے ہونے نا، اے جڑے کمنٹ کرنے نا، اے گندی نالی نے گندے کیڑے۔ اے ہر جگہ گندے کیڑے نی جگہ ہے، انہاں نا ہور کوئی کردار کونی ہے۔ باقی ماشاءاللہ بہت ہی یقین کرو، بھیناں بھرا دعا دتیاں ہویاں، پیار محبت انہاں دسیا، انہاں بڑے خوش ہوئے۔ میں اے یقین کرو، سوچ کوئی ایک دو دانے ہی ہونے ایسے۔ باقی اساں نے لکھاں نے بھیناں بھرا تکنے آلے، انہاں نا پیار آ، محبت آ، بڑے بڑے یقین کرو، انہاں دعاواں دتیاں، خوشی انہاں ظاہر ہوئی ہے۔ تے اے جیڑے نا، انہاں کی تھوڑا جہا جلن ہے، پر مٹھی ہوئی جاسی انشاءاللہ۔ کیا بان کے بندے ہے جی، تساں تے بھائی فیضان ہی پچھے رہی گئے ہو۔ ہاں۔ تے نالے اے وی اک گل بھائی، انہاں آیا بھائی فیضان نہیں پتہ نہیں ویڈیو تکی نے، کس نی ویڈیو تکی، بھائی فیضان تے من رونے لے ہوئے سن۔ ہاں۔ میں آیا جلے، پہلی گل آنے ہونے کہ او پتہ نہیں مولا علی نے قول ہے کہ وفادار جیڑا دوست ہونا نا، بے شک۔ او کسے کی، او جس انسان کی لبھی جائے نا، او انسان غریب نہیں رہنا۔ یہ گل ہے، کوئی سب تو بڑی یہ گل ہے۔ اج کل وفادار دوست لبھنے کونی۔ ٹھیک ہے، اج کل یہ گل ہے فیضان اللہ صاحب، کروڑاں روپیے کے پیسے نال تاں خریدن ہی نہیں ہونے وفادار پیسے نال نہ دوست۔ کوئی یقین کرو، کچھ بھی نہیں بننا۔ یہ گل ہے۔ اے جیڑا قسمت ہونی ہے۔ میں کہیا فیضان کی بولنا سی، میں ہیرا چودھری ایسا دوست سی کہ دن نہیں تکنا سی، رات نہیں تکنا سی، تے جتھے کدھر آواز دتی تے جنا آئی جانا سی۔ بس جی، چلو انشاءاللہ کوئی نہیں، خیر ہونی چاہیے۔ چلو خیر ہونی چاہیے، اتھا بھی ہویا نا، جتنا ہوئی سکدی جناب، چلو اتھا پہنچی نہ سکیا، پر ہور جتنا بھی ہوئی سکدی جناب، ہاں، انشاءاللہ۔ نال نال ٹینشن نہیں گھننی۔ نہ، نہ۔ کنڈ تساں نی گھلیاں، او کہنے ہونے خالی، کیا آخنے ہونے جی؟ کنڈ نہ لگن دینا۔ ہاں، کنڈ نہ لگن تساں نی کنڈ نہ انشاءاللہ لگن دینا۔ باقی جنے اچھو دوئے بھی گپ شپ ہونی ہے، بہنے آں۔ تے اے کوئی چند دن نے جیڑے اتھا مطلب اساں نے بقایا ہے۔ تے باقی انشاءاللہ پھر یاداں، باقی بچسن، اساں اتھا، اے اتھا، تے پھر فونے پر ویڈیو کالاں ہی آں پچھے، باقی تے کچھ نہیں بچنا۔ ہاں۔ پھر ویڈیو تے فوٹو ہی تکساں پرانے تے او ہے تکی تکی تے باقی خوش ہوساں، باقی ادھر پچھے ملائی بند ہے، پتہ نہیں کہڑے بند ہے۔ ہاں، رولا اے بھی نالو نال ہی ہے۔ او بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال ہے؟ بیٹھو، بیٹھو، آئیو۔ آ گئے جی راجہ فراز صاحب۔ کیا حال ہے فراز صاحب؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ خیریت ہے ماں فراز؟ اے ویڈیو چ خالی مسالے لانا سا دوست، باقی اساں سمجھنے آں ساری گل۔ ہن تو تے میں جم لایا کرساں دوستا۔ تے فیضان بھی لایا کرسی جے کار مطلب نہ ہویا۔ جم والا گروپ بنایا 6 بجے والا۔ ہلا۔ اس تو بعد عتیق بھائی سرپرائز دتا، ماشاءاللہ انہیں ہاں۔ دتی ہے، خفیہ خفیہ ہے۔ راتی اچانک ادھر برابر آئی گئے سے۔ تے ایک بار پھر ماڑے طرفوں مبارک ہوئے ماڑا بھرا۔ اے ہے کہ تساں لگے جسو پردیس۔ چلو انشاءاللہ کوئی نہیں، اساں بھی بیچارے کلے رہی جاساں۔ کوئی نہیں، انشاءاللہ پھر کٹھے ہوساں۔ انشاءاللہ جی، زندگی رہی تے پھر کدھر کٹھے ہوساں۔ کوئی نہیں، تساں جے شادی کوئی نہیں کیتی۔ میں کون کیتی نا جی ہلے۔ تساں بھی جلدی کرسو۔ بار بار کیاں بنے، میں کون نہیں کیتی، کیا مطلب ہے تساں نا؟ بھائی اور اتھے لوڑن کو ساڑے اتھے ہی۔ ہاں جی، اے اساں ہی آنے لوڑو، اے ساڑے نال زیادہ تیز ہے۔ ہلا، ہلا، ماشاءاللہ، انہاں نا کم ہے فلماں والا، تو بھینو بھراؤ سمجھنے تساں جیڑا بندہ فوٹوگرافر ہے۔ اپنی شادی نہیں بنانا، خالی لوکاں نہیں بنانے۔ چلو جی، ٹھیک ہے۔ ہاں جی نمبردار جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے ٹھیک ہے، خیریت ہے؟ آئی گئے ہو؟ آئی جو، آئی جو۔ اے موسم تو جی، جی، بالکل، اس واسطے۔ نمبردار جی، تساں دوئے بندے نہیں، اے موسم مس کرسو، اس وجہ تو اس موسم انجوائے کرو، چادراں شادراں لو۔ ہلا؟ سردی۔ لگنا ادھر جلے تو گرمی ہے، انجوائے مس کرسو۔ بتا بھائی، ٹھیک ہے، معذرت، ٹھیک ہے۔ لو جی، اس ساڑی اج نی ویڈیو اور اج نی روٹین جو کچھ تساں دسیا، سارے دوست احباب آئے، کٹھے بیٹھے ہاں، کھانا شانا کھانے پے ہاں۔ تے انشاءاللہ کل نی ویڈیو وچ تساں نال پھر ملاقات ہوسی۔ دعاواں وچ ضرور یاد رکھیں، دعا کرنے اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے بھی تساں نے دکھ درد تکلیفیں، اللہ تعالیٰ تساں جلد از جلد نجات عطا کرن۔ ملساں انشاءاللہ ایک نئی ویڈیو وچ، تب تک اللہ سوہنے نے حوالے۔